السلام علیکم گلیں راج، گلیں راج شما وش ءُ جوڑ ءُ ڈڈ ءَ۔ مرچی بھئی ما آتکی یک منٹی ولاگے مشا اڈ کنیں، جوڑ کنیں پہ شما۔ منی سر کپت، انچو من شکاری آتکگتاں، کور منی سر کورا کپت۔ کورا ما ہمشی بھئی دیستا آلکو، بھئی آلکو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ خیر، اے ماری آلکو ہاں، بلے یعنی سبزیں، یعنی بالکل سبزیں۔ بھئی ہمدا پسے گارا تو ما جلدی جلدی آتکیں پسا شوہازا۔ اور ما پس ہم دیستگا، ما اے نظارگ ہم دیستا۔ تو دو گرانڈ کو آؤ۔ اور ما ہمیں نظارہ کیپچر کو، مگو یک منٹی ولاگ پہ شما واسطہ گریں۔ پر کور سک سبزیں، سک ڈولداریں۔ اور دیر۔ مکران بے بلوچ نئے بچہ۔ ہم اصلی وطن مئے جنتیں، ہم پر از ہزار نعمت۔ بگر، منا بگر کو من ملون تو رمضان من روچگاں۔ موسم رشی بگر، موسم کیمرہ مین۔ منا بگر، موسم بگر۔ موسم مرچی 13 تاریخ ہے، 14می روچ، 13می روچ ہے رمضان ہے۔ چارنی بارے پدا۔ او، رمضان میں 14می یا 13می روچ ہے، بلے موسم مرچی نا، ہا، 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 گپ نہ لوٹی مرچی موسم۔ شہر تے ابیتکی موسم۔ چو نظارہ ڈولداریں۔ اور یک چیزی وشیں ہے۔ چا آبادی چونی چیزی؟ آباد ہے چا؟ ادا چا، ادا چا، ادا چا چو آبادی۔ سبحان اللہ۔ سبحان اللہ، چو آبادی، چا آپی وارتا اور بوتا۔ یعنی بالکل جتگی۔ اگا بلوچاں وانچو آپ برسی نا، آبدار با۔ ڈولدار بی۔ آبدار با۔ او، ڈولدار بان تو آبدار بان۔ اشرک، اشرک کے چو ڈولدار۔ یعنی کہ آپ وارتا۔ بلوچ جی، بلوچ شو بڈول، بڈول ڈھنا ہمیں بلوچ روشی ڈولدار ہیں۔ ارے بلوچ ہوں دسے پوری سہولت دیے، تا مارا ہچ نہیں۔ بلے شکر اللہ ہے، گوشتے وتی ملک انگا سلامت ہیں، ہم بلائیں شکر ہے۔ جی۔ اور گلیں چاروکاں، یک کسانیں سوالے، شمے زبان ءَ اے درچک ءَ چے گوشنت؟ اے درچک گوشت کنے چی او درچک ءَ؟ اور بہارگاہ انت اور اشاں شمے زبان ءَ چے گوشاں؟ ما شما نہ گوشاں، وارکا کمنٹ لازم منا بگوشی۔ سلامت باتے۔ اور باقی چگرد پل اف چے بگوشاں؟ گپ نہ بی۔